ناظرین آپ کو اپڈیٹ کر رہے ہیں کوٹ رادھا کرشن سے۔ مرکزی تاجر اتحاد کریانہ مرچنٹ کوٹ رادھا کرشن کی حلف برداری کی تقریب منعقد کی گئی ہے۔ تقریب کے مہمان خصوصی اسسٹنٹ کمشنر راجہ قاسم محبوب اور پی ٹی آئی ضلع قصور کے رہنما سردار امجد طفیل ہوں گے۔ تقریب ابھی کچھ ہی منٹس میں سٹارٹ ہو رہی ہے۔ آپ کو لائیو مناظر دکھاتے ہیں۔ کوٹ رادھا کرشن سے تقریب سٹارٹ ہو چکی ہے۔ کوٹ رادھا کرشن سے آپ کو کوٹ رادھا کرشن سے لائیو اپڈیٹ کر رہے ہیں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا رب جلیل کے بابرکت نام سے جو بہت جلد ہمارے ہر اچھے عمل پر بہت بڑا اجر دینے والا ہے اور ہمارے ہر برے عمل پر بہت جلد پکڑ کرنے والا ہے۔ وہی ہمارا پالنہار ہے اور وہی ہمارا مالک ہے۔ ہر چیز پر حکمرانی صرف اور صرف میرے اللہ ذوالجلال کی ہے۔ آج کی اس تقریب کا آغاز تلاوت کلام پاک سے ہوا چاہتا ہے، جس کے لیے میں دعوت دیتا ہوں جناب حافظ محمد اقبال نوری صاحب۔ جناب حافظ محمد اقبال نوری صاحب سے گزارش ہے کہ وہ آئیں اور تلاوت کلام پاک کا شرف حاصل کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا مقدورا۔ الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله، ولا يخشون أحدا إلا الله، وكفى بالله حسيبا۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما۔ صدق الله العظيم۔ نعت رسول مقبول پیش کرنے کے لیے تشریف لاتے ہیں جناب قاری محمد منیر قادری صاحب۔ جناب قاری محمد منیر قادری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔
یا رسول اللہ میرے خیال نے جتنے بھی لفظ سوچے ہیں تیرے مقام تیرے مرتبے سے چھوٹے ہیں۔ احباب ذی وقار صدر انجمن تاجرہ محترم محتشم بھائی محمد افضل صاحب صدر نے حکم صدر فرمایا، معروف زمانہ کلام ہر اشاد ایمان ہر ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ
اصل مقصد کلام تاجدار گولڑا پیر سید نصیر الدین نصیر رحمہ اللہ تعالیٰ نے فرمایا کیا کہ محل میں کرم رکھیا نہ کسی کو سرے محفل محل میں کرم رکھیا نہ کسی کو سرے محفل آج کی اس تقریب حلف برداری میں تشریف لانے پر آپ تمام دوستوں کو خوش آمدید کہتے ہیں۔ اب میں دعوت خطاب دینے جا رہا ہوں اس شہر کی مشہور و معروف شخصیت شیخ محمد امین ڈھالا صاحب، سرپرست کریانہ مرچنٹ مرکزی تاجر اتحاد جناب شیخ محمد امین ڈھالا صاحب۔ اور سارے شکریہ۔ ہمارے دل عزیز دوست کلاتھ مرچنٹ کے صدر جناب ساجد امیر صاحب سے گزارش ہے کہ وہ سٹیج پر آئیں اور مختصر الفاظ میں اپنا موقع بیان کریں۔ جناب ساجد امیر صاحب۔ علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بھائی جو سٹیج پر بیٹھے ہوئے ہیں اور یہ جو سامنے بیٹھے ہوئے ہیں، ان سب کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج مجھے دیکھ کر بہت خوشی ہو رہی ہے کیونکہ آج یہ جو مجمع لگا ہوا ہے، آج سے 2 سال پہلے تک اس کا کوئی وجود نہیں تھا۔ چند ساتھیوں کو بلایا جاتا تھا اور میٹنگ کر کر واپس چلے جاتے تھے، کسی کو بھی نہیں پتہ لگتا تھا کہ کبھی کوئی تاجروں کی میٹنگ ہوئی ہے، کبھی کسی کو بلایا گیا ہے۔ آج الحمدللہ یہ ہمارے میاں اعظم راجو صاحب اور اپنا جو ہے راؤ صاحب، ان کی مدد سے، ان کی محنت سے آج الحمدللہ سارے بازار کے دکانداروں کو اپنے وجود کا پتہ چلا ہے، سارے دکانداروں کو پتہ چلا ہے کہ ہم تاجر ہیں۔ ان لوگوں نے یہ سوچ پیدا کی ہے ان سب دکانداروں کے اندر کہ تم بھی دکاندار ہو اور تم بھی تاجر ہو۔ اس لیے یہ بہت ہی زیادہ قابل احترام ہے کیونکہ پہلے دکانداروں کو 1-2 کو بلایا جاتا تھا اور ان سے مشاورت کی جاتی تھی اور کوئی بھی کام ہوتا تھا ان سے پوچھا جاتا تھا، عام دکاندار کو جو ہے بلائی نہیں جاتا تھا۔ لیکن الحمدللہ آج کوٹ رادھا کرشن کی فضا بدل چکی ہے۔ آج کوٹ رادھا کرشن کے اندر گولڈ والوں سے لے کر اور گولی ٹافی والوں تک کی جو ہے ساری کی ساری انجمنیں بن چکی ہیں۔ آج ہر آدمی اپنے حق کو لینے کے لیے کھڑا ہو سکتا ہے، اسے پتہ ہے کہ میرا یہ حق ہے اور میرے ساتھ اگر کوئی زیادتی ہوتی ہے تو میں اس زیادتی کو کس انداز سے لوں گا، کہاں سے مجھے وہ زیادتی حاصل ہوگی۔ اس لیے اس کا سارا کریڈٹ جو ہے میاں اعظم راجو صاحب جو مرکزی اتحاد کے صدر ہیں اور راؤ شمشاد صاحب جو ان کے سرپرست اعلیٰ ہیں، ان سب کو جاتا ہے۔ اور میں خراج تحسین ادا کرتا ہوں اس جو ہے افضل بھائی کو، جنہوں نے دوسری دفعہ الحمدللہ
दूसरी दफा फिर जो है सदर बनने का जो है एजाज हासिल किया। और मैं इनको देखता था, अक्सर मैं एसी साहब के पास जाता, तो मैं जब भी कभी गया तो वहाँ पर ये अफजल साहब मिलते थे बैठे हुए, और अपने दुकानदारों के मसाइल के लिए वहाँ पर बैठे रहते थे। इसने बहुत ज़्यादा मेहनत अल्हम्दुलिल्लाह की है, और उसी का सिला है कि आज फिर दोबारा इसके ऊपर एतमाद किया और इसको दोबारा फिर मुंतखब किया। अब हमारी ये जिम्मेदारी बनती है कि जो लोग हमारे दुकानदार भाई हैं बशमूल मेरे, कि हमें वो काम करना चाहिए कि जिससे ये भी शर्मिंदा ना हो और अल्लाह भी राज़ी रहे, क्योंकि सबसे पहले अल्लाह, हमारी ज़ात सबसे पहले अल्लाह है, उसके बाद में हम दुकानदार हैं। अल्लाह रब्बुल इज़्ज़त ने मुझे आपको ये बहुत बड़ा शरफ बख्शा है कि अल्लाह रब्बुल इज़्ज़त ने मुझे आपको और इस कायनात के हर इंसान को हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की उम्मत के अंदर पैदा किया और मुसलमान घर के अंदर पैदा किया। इसलिए हमें चाहिए कि हम जब भी किसी को कोई सौदा दें, किसी के साथ लेन देन हो, हदीस पाक का मफ़हूम है कि हज़ूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि अगर कोई दुकानदार से कोई आदमी सौदा लेकर जाए और वो आदमी दुकानदार के पास वापस उस सौदे को लेकर आए, अगर वो बगैर किसी बात किए हुए, कोई बदतमीजी हुए, बड़े खुश इखलाकी से उसको वापस रख ले, तो अल्लाह के नबी ने फरमाया कि मैं जन्नत के बीचों बीच उसको महल लेके दूंगा। ये बात सहाबाए कराम जो है, भाई हम दुनिया के हरीस हैं, अगर हमें कोई पता लगे कि फला काम करने से इतने पैसे आएंगे तो हम फौरन उस काम को करेंगे। लेकिन सहाबाए कराम रज़ी अल्लाह तआला अन्हुम की आदत थी कि जब कभी कोई बात सुनते तो फौरन उस पर अमल करते। इसी तरह सहाबा ने एक दुकान खोली, इंतजार करता रहा, यही परचून की दुकान खोली। एक दिन एक ग्राहक नमक लेके वापस आया, उसने वो नमक लिया, वापस रखा और अल्हम्दुलिल्लाह पढ़ा और दुकान को बंद कर दिया। दूसरों ने पूछा कि ये क्या बात है, क्यों दुकान को बंद किया? फरमाया कि मैंने आप सल्लल्लाहु से सुना था कि जो आदमी इस तरीके से करेगा मैं उसको जन्नत में महल लेके दूंगा। आज हमारे ऊपर बहुत बड़े हमारे पास जो है ज़खायर हैं जन्नत लेने के। अगर हम मामलात अच्छे करें, नाप तोल अच्छा करें, जो गवर्नमेंट ने हमें असूल दिए उनके मुताबिक हम अपनी चीज़ों को बेचें, मिलावट ना करें, ये सारी की सारी चीज़ें हमारी इबादत बन सकती हैं। और मेरे भाई अक्लमंद इंसान वो है जो करने से पहले मरने की तैयारी करें और मौत का कोई पता नहीं है। मेरा भाइयों से यही दुआ भी है, इल्तजा भी है कि भाई नमाज जो है उसकी माफ़ी होनी नहीं है, कि सारे आदमी ये दुआ भी करें, फिक्र भी करें और कोशिश भी करें, खुद पढ़ें, दूसरों को इसके लिए कहें। और जो अपने मामलात हैं, ख़ास तौर पे दुकानदारी में बहुत से मामलात आते हैं, इन मामलात को खुश रसूखी से पेश करें, अच्छे तरीके से हल करें, और किसी को ये मौका ना मिले कि पता लगे कि फला करियाने वाले ने, कपड़े वाले ने या किसी ने भी किसी ग्राहक के साथ बदतमीजी की है। हम अपने बाजार को मिसाली बाजार बनाएं। वाखिर दाम अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। ताजरों पे छाए हुए इन अंधेरों को, हर एक अंधेरे को मिटा के दम लेंगे, नए दिए नई शमें जला के दम लेंगे। जनाब मोहम्मद अफजल खान साहब, सदर करियाना मर्चेंट मरकजी ताजर इत्तेहाद, जनाब मोहम्मद अफजल साहब। मेहमानों को दिल की अता गहराइयों से खुश आमदीद कहता हूँ। मैं मशकूर हूँ जनाब सरदार अमजद तुफ़ैल खान साहब का और राजा कासम महबूब जंजवा साहब का, उन्होंने अपना कीमती वक्त निकाल कर हमारी इज़्ज़त अफजाई की। और मैं मशकूर हूँ ताजर इत्तेहाद का, जिन्होंने मुझ ना चीज़ को इस काबिल समझा, और ख़ास करके मेरे बुज़ुर्ग शेख हाजी अमीन साहब, मियाँ आज़म छन्नू साहब और चौधरी इमरान साहब, जिन्होंने मुझ पर एतमाद किया, और इन सब दोस्तों का शुक्रिया अदा करता हूँ। और मैं ख़ास कर मीडिया वाले दोस्तों का शुक्रिया अदा करता हूँ जो हमारी महफिल को चार चांद लगाने के लिए तशरीफ़ लाए हैं। मेरे अजीज़ दोस्तों, ये तकरीब ख़ास कर करियाना एंड स्वीट के लिए सजाई गई है। जैसा कि आपको मालूम है कि एक नाम निहाद ग्रुप हम पर मुसल्लत था जो माहाना पर्ची वसूल करता था और रमज़ान बाज़ार के लिए चंदा वसूल करता था।
جب ہم ماہانہ سالانہ چندہ دیں اس کے باوجود FIR کا ہونا اور بھاری بھرکم جرمانوں کا ہونا لمحہ فکریہ تھا. کیا تنظیمیں مال بنانے کے لیے ہوتی ہیں؟ یہ فیصلہ آپ نے کرنا ہے، یا عوام کی خدمت کرنے کے لیے بنائی جاتی ہیں؟ عرصہ 27 سال سے یہ سب کچھ ہوتا رہا ہے جو آپ کے سامنے ہے، اور آپ سب دوست کریانے والے اس ظلم کا شکار رہے ہیں. ہم نے صرف 1 سال کا حساب مانگا، جناب ناراض ہو گئے. جب الیکشن کا کہا تو جناب پھر بھی فرار ہو گئے. اللہ بھلا کرے مرکزی تاجر اتحاد کا، جنہوں نے بے لوث ہمارے تحفظ کا بیڑا اٹھایا. اور کریانہ اینڈ سویٹ کی خدمت میرے ذمے عرصہ 2.5 سال سے میں نے اگر کسی سے ایک پائی بھی لی ہو تو ہم عوامی عدالت میں کھڑے ہوئے ہیں اپنے احتساب کے لیے. لہذا دوسرا گروپ ہے وہ بھی اپنی صفائی کے لیے عوامی عدالت کا رخ کرے. ہم نے اپنے بھائیوں کی آواز AC آفس سے لے کر DC آفس تک پہنچائی ہے. ہمارے افسران بالا بہت ہی نفیس انسان ہیں، اعلیٰ کردار کے مالک اور حسن اخلاق سے پیش آنے والے ہیں، اور ان کے سامنے ٹیم بھی ایسی ہی ہونی چاہیے جو لوگوں کا درد، اپنا درد محسوس کرے. ہم اپنے تاجر بھائیوں کو یقین دلاتے ہیں کہ ہر مشکل گھڑی میں بھرپور طریقے سے آپ کے ساتھ کھڑے ہوں گے. ہر پل ہر قدم تاجر اتحاد زندہ باد، پاکستان زندہ باد. جناب سردار امجد طفیل صاحب اور ہمارے شہر کے تحصیل کوٹ رضا کشن کے کمشنر قاسم جنجوہ صاحب، مرکزی تاجر اتحاد کوٹ رضا کشن کی طرف سے ان کی خدمت میں چند گزارشات پیش کی جاتی ہیں. کوٹ رضا کشن کے تمام داخلی راستے شدید ٹوٹ پھوٹ کا شکار ہیں. ان تمام سڑکوں کی مرمت کروائی جائے اور اگر ممکن ہو تو دوبارہ بنوایا جائے. شہر کے اندر گندگی کے ڈھیروں کو اٹھایا جائے اور مکمل صفائی ستھرائی کا انتظام بحال کیا جائے. پارکوں کو خصوصی توجہ دی جائے، صفائی کا خصوصی طور پر خیال رکھا جائے. انتظامیہ کی طرف سے دکانداروں کو بلا وجہ تنگ نہ کیا جائے. قصور روڈ کی تعمیر کے لیے ہم جناب اسسٹنٹ کمشنر صاحب سے بھی گزارش کرتے ہیں اور اپنے حلقے کی جو قیادت ہے جناب سردار امجد طفیل صاحب اور سردار راشد طفیل صاحب، ان سے گزارش ہے کہ قصور روڈ کی تعمیر کے لیے خصوصی قدم اٹھائے جائیں اور جلد تعمیر کیا جائے. جہاں کہیں سیوریج سسٹم بند ہو چکا ہے اس کو درست کروایا جائے. نہر کے کناروں کے گرد جنگلے کی باڑ لگائی جائے اور کناروں کو خوبصورت بنانے کے لیے ضروری اقدامات اٹھائے جائیں. سود خوروں کی موت، ظلم و جبر کے سامنے ڈٹ جانے والا ایک کاہنی دیوار شیر دل تاجر رہنما اور کوئی نہیں، صرف اور صرف راؤ محمد شمشاد، مرکزی تاجر اتحاد کے سرپرست اعلیٰ جناب راؤ شمشاد احمد خان صاحب سے گزارش کہ وہ اسٹیج پر تشریف لائیں اور اپنے تاجروں کو یقینی تحفظ کا یقین دلائیں. نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. انتہائی قابل احترام جناب اسسٹنٹ کمشنر قاسم محبوب جنجوہ صاحب، آپ کے نام میں محبوب کا لفظ آتا ہے اور ہمیں آپ واقعی بہت محبوب ہیں. محبوب اس لیے ہیں کہ آپ ہمارے اس علاقے کے اندر لوگوں کے مسائل کے اندر دلچسپی لیتے ہیں اور لوگوں کے ساتھ
इंतहाई खुशखलकी के साथ मिलते हैं, इसलिए हम आपको खराज तहसीन पेश करते हैं। उसके बाद हमारी इस महफिल में जनाब सरदार अमजद तुफैल साहब मौजूद हैं। इनके वालिद ग्रामी ने इस इलाके के अंदर जो तरक्याती काम करवाए हैं, उनकी कोई मिसाल नहीं दी जा सकती, इसलिए कि उनके बाद कोई ऐसा सियासी लीडर इस इलाके में नहीं आया जिसने इस इलाके के अंदर कोई तरक्याती काम कराया हो। इसलिए हम उसको भी उनके वालिद साहब की वजह से खराज तहसीन पेश करते हैं। और उसके बाद मेरे सब इंतहाई काबिल एहतराम ताजर बरादरी के लोगों, आज ये जो महफिल सजाई गई है वो सब आपके लिए ही है, आपके तहफ़्फ़ुज़ के लिए, आपके हकूक़ के लिए और आपकी कोटरादा किशन के अंदर हर किस्म के तहफ़्फ़ुज़ के लिए आज ये आपके सामने जो महफिल सजाई गई है, इंशाअल्लाह अज़ीज़ मरकज़ी ताजर इत्तेहाद आपको ये यकीन दिलाता है कि आप लोग दयानतदारी के साथ, खुश इखलाकी के साथ और इस्लामी असूलों के तहत बनाए गए असूलों के तहत आप अपना जो कारोबार करेंगे, अगर आपको किसी किस्म के मसाइल आते हैं तो ये मरकज़ी ताजर इत्तेहाद आपके शाना बशाना खड़ा होगा और आपके मसाइल के हल के लिए हर वक्त आपके साथ मौजूद होगा। आज इस मौके पर आप सब लोगों की मौजूदगी में मैं जनाब मोहतरम असिस्टेंट कमिश्नर कसूर कोटरादा किशन, जो कि इस बल्दियाती इदारे के सरबराह भी हैं, उनकी तवज्जो इस तरफ मबजूल कराना चाहता हूं कि इस ताजर इत्तेहाद से हटकर, इस ताजर बरादरी के से हटकर भी इस इलाका के मसाइल मौजूद हैं जो कि उनकी तवज्जो के मुंतज़र हैं। और हम चाहते हैं कि हमारे महबूब असिस्टेंट कमिश्नर उन मसाइल की तरफ तवज्जो दें। मैंने ये नोट किया है कि हमारा जो लैंड डिपार्टमेंट, जो हमारी टाउन कमेटी के साथ जो दफ्तर है अराजी सेंटर, उसके अंदर जो लोगों को तकालीफ पेश आ रही हैं और जो लोगों को मसाइल हैं, मैं आपकी तवज्जो उस तरफ मबजूल कराना चाहता हूं कि आप उस तरफ तवज्जो दें और लोगों के मसाइल को दूर करें। इसके साथ साथ मैं आपकी तवज्जो एक अहम मसले की तरफ भी मबजूल कराना चाहता हूं कि बल्दिया कोटरादा किशन की रजा मार्केट की जो दुकानें लोगों ने नाजायज कब्जे किए हुए हैं और लोग उनको जिस तरीके से इस्तेमाल कर रहे हैं और बल्दिया को पूरे महासिल जो है वो नहीं पहुंच रहे, उनकी तरफ भी तवज्जो दी जाए कि उन दुकानों की किसी किस्म का रिकॉर्ड जो है वो मौजूद नहीं, बल्कि वो रिकॉर्ड जो है वहां से गायब कर दिया गया है। उस रिकॉर्ड की तरफ तवज्जो दें ताकि इस बल्दिया की आमदन के अंदर इजाफा हो सके और इस शहर के तरक्याती काम जो है उनके अंदर इजाफा हो सके। इसके साथ साथ मैं जनाब असिस्टेंट कमिश्नर साहब की तवज्जो इस तरह भी मबजूल कराना चाहता हूं कि ताजर हजरात को
بلا جواز کسی قسم کا نشانہ نہ بنایا جائے اور ان کے کاروبار کے اندر کسی قسم کی ناجائز مداخلت نہ کی جائے. آپ کا جو عملہ ہے وہ کسی وقت غیر ضروری حرکات کرتا ہے جو کہ بعض دفعہ آپ کے نوٹس میں بھی نہیں آتی بات. اس لیے میں یہ چاہتا ہوں کہ یہ آپ کے نوٹس میں ہونا چاہیے کہ بلدیہ کا عملہ جو ہے وہ کنٹرول کے اندر رہے اور قانون کے اندر، قانون کے دائرے کے اندر جو ہے وہ تاجر حضرات کے ساتھ سلوک کرے. آخر میں انجمن کریانہ مرچنٹ کے صدر جناب چودھری افضل صاحب کا انتہائی مشکور اور ممنون ہوں کہ انہوں نے ہمارے ساتھ مرکزی تاجر اتحاد کے ساتھ الحاق کر کے اپنی محبت اور اپنی چاہت کا پورا ثبوت دیا. اور اس کے ساتھ آج تک کریانہ مرچنٹ کے جو لوگ تھے وہ جس دباؤ کا شکار تھے، وہ جس خوف کا شکار تھے، جس کے تحت وہ ہمیشہ بھتہ ادا کرتے رہے، آج وہ خوف ختم ہو گیا ہے. آج کے بعد کوئی کریانہ کا کاروبار کرنے والا کسی تنظیم کو، کسی ساتھی کو، کسی کام کرنے والے کو بھتہ ادا نہیں کرے گا، بلکہ وہ پنجاب گورنمنٹ کے بنائے ہوئے اصولوں کے مطابق کام کرے گا اور انشاءاللہ العزیز اس کو کسی قسم کی کوئی تنگی نہیں آئے گی. انہی الفاظ کے ساتھ میں کریانہ مرچنٹ ایسوسی ایشن کے صدر اور ان کی تنظیم کو مبارکباد پیش کرتا ہوں اور ان کو یقین دلاتا ہوں کہ مرکزی تاجری اتحاد انشاءاللہ العزیز ہر وقت ان کے شانہ بشانہ کھڑا ہوگا. اگر ان کو کسی قسم کی کوئی تکلیف پیش آئی تو ان سے پہلے مرکزی تاجری اتحاد جو ہے وہ سامنے کھڑا ہوگا. بہت شکریہ آپ لوگوں کا. ایک وزادار پروکار باہمت نوجوان تلسماتی شخصیت، شہر کے تاجروں کے ماتھے کا جھومر، انتہائی نصیب، دل نشین، ہر دل کی آواز، جس کو اپنے اور بیگانے میں فرق کا بخوبی علم ہے اور مخالفوں پر سحر طاری کر دینے والا میری مراد مرکزی تاجر اتحاد کے مرکزی صدر جناب میاں محمد اعظم راجو صاحب. بسم اللہ الرحمن الرحیم. میرے قابل احترام مہمان گرامی سردار امجد صاحب اور اسسٹنٹ کمشنر راجہ قاسم محبوب صاحب، ساری باتیں راؤ صاحب نے آج کر دی ہیں جو میں کرنا چاہتا تھا اسی صاحب کے بارے میں. آپ یقین کریں کہ آج تک کوٹ رادھا کرشن کی ہسٹری میں ایسا اسسٹنٹ کمشنر نہیں آیا، نہ آئے گا. انشاءاللہ تاریخ ان کو یاد کرے گی اور انشاءاللہ ہم انہیں دعاؤں میں بھی یاد رکھیں گے اور ہم ان سے امید کرتے ہیں کہ ہمارے تاجر بھائیوں کے ساتھ بہت پیار کرتے ہیں اور کوئی بھی معاملہ ہو بڑے خوش اخلاق سے ساتھ پیش آتے ہیں اور وہ معاملے کو بھی حل کیا جاتا ہے. تو میں سب سے پہلے تو تاجر بھائیوں کا شکریہ ادا کرنا چاہتا ہوں کہ جنہوں نے ہمیں عزت بخشی. اور آج کا پروگرام جو ہے وہ ہے کریانہ مرچنٹ ایسوسی ایشن کے حوالے سے. آج ہم نے الحمدللہ محمد افضل بھائی کو منتخب کیا ہے اور تمام دکانداروں نے ان کے اوپر اعتماد کیا ہے اور انشاءاللہ تعالی ہمیں امید ہے کہ آپ کے ساتھ ہر وقت ہر ٹائم وہ اچھے طریقے کے ساتھ چلیں گے اور آپ کے معاملات کو بھی حل کریں گے. باقی رہی بات آپ کے معاملات کی، وہ اصل مسئلہ ہوتا ہے کہ ہم اپنے طریقہ کار کے مطابق چلیں. جو گورنمنٹ کے ریٹ ہیں جن کے اصل معاملے تو یہ ہوتے ہیں نا کہ جی ریٹ کا مسئلہ آ گیا، جی ریٹ زیادہ ہے، جی ہم اپنے آپ کو ٹھیک کریں.
باقی جو چھوٹے موٹے مسئلے ہیں وہ حل ہوتے رہتے ہیں انشاءاللہ تعالی. ہم امید رکھتے ہیں اس حساب سے کہ جو بھی مسئلہ ہمارے دکانداروں بھائیوں کا ہوگا آپ ہمیں کال کریں, انشاءاللہ تعالی ہم آپ کے پاس آ کر حل کریں گے. باقی بہت شکریہ تمام دوستوں کا جو یہاں پہ آئے ہیں, اور میں مبارکباد پیش کرتا ہوں کریانہ مرچنٹ کی تمام باڈی کو, اور افضل بھائی کو بہت بہت مبارک ہو کہ ہمیں بہت اچھا ساتھی ملا ہے, اور انشاءاللہ تعالی ہم ان کے ساتھ ہیں ہر وقت دن رات جب بھی آپ بلائیں انشاءاللہ ہم آپ کے ساتھ کھڑے ہوں گے. بہت شکریہ, تھینک یو. ہمارے ساتھی شیخ شفیق صاحب کلاس مرچنٹ والے وہ تشریف لائیں, اور ساجد امیر صاحب سے گزارش ہے کہ وہ ان کو استقبالیہ دے. جناب شیخ شفیق صاحب کلاس مرچنٹ والے. ہمارے علاقے کے اسسٹنٹ کمشنر صاحب کے ہم نے گوش گزار چند جو گزارشات کر دی ہیں, ان کی ایمانداری میں ہمیں کوئی شک نہیں ہے, کیونکہ جب سے وہ یہاں پر تشریف لائے ہیں متعدد کیس ایسے ہیں جن کو ہم ذاتی طور پر جانتے ہیں, جو انہوں نے بغیر کسی لالچ کے اور طمع کے حل کیے ہیں. جناب نہایت ہی نفیس انسان اور ایماندار آدمی جناب اسسٹنٹ کمشنر قاسم جنجوعہ صاحب, جو ہم نے ان کے سامنے گزارشات رکھی ہیں, ان کو بھی ملحوظ خاطر رکھتے ہوئے تاجروں کو ان سے مزید گزارش ہے کہ وہ شہر کے مسائل کی طرف توجہ مبذول فرمائیں. جناب اسسٹنٹ کمشنر قاسم محبوب جنجوعہ صاحب. بسم اللہ الرحمن الرحیم. سب سے پہلے تو آپ تمام دوستوں کی محبت کا شکریہ. میں ابھی تھوڑی دیر پہلے بیٹھا سوچ رہا تھا کہ جب میں چیچا وطنی تھا اور چیچا وطنی سے ٹرانسفر ہوا تو مجھے کوئی جب یہاں پہ آیا تو پہلے 2 مہینے چیچا وطنی یاد آتا رہا. میرے پاس کوئی بھی آتا تھا تو میں کہتا تھا کہ جناب چیچا وطنی میں ایسے, چیچا وطنی میں ایسے, وہاں پہ ہم نے ختم نبوت چوک بنا دیا, وہاں پر ایسے محبت ہوتی تھی, ایسے لوگ ہوتے ہیں. اب جب میرا یہاں پہ ٹینور آگے ایکسٹینڈ کیا اور ٹائم گزرتا گیا تو آپ دوستوں نے اتنی محبت دی ہے کہ آپ گھر بھی جاتے ہیں تو کوٹ رادھا کرشن ہوتا ہے, اور یہاں بھی ہوتے ہیں تو لگتا ہے کہ جناب یہاں کے باسی ہیں. یہ تمام دوستوں کی محبت ہے, آپ کی آنرشپ ہے. میں سمجھتا ہوں کہ اگر کوئی پرفیکٹ ذات ہے تو وہ میرے رب کریم کی ذات ہے, جو تمام نقائص سے بالا ہے وہ میرا رب ہے. اور اس کے بعد اگر کوئی ذات ہے تو وہ میرے نبی کی ذات ہے. اس کے علاوہ بڑھ کے کوئی ایسا انسان دنیا میں نہیں ہے جو کسی نقص, کسی خامی سے پاک ہو. میں بھی انسان ہوں, یقیناً میرے اندر بھی کئی خامیاں ہوں گی, کئی برائیاں ہوں گی, لیکن کوشش کرتا ہوں کہ جس دن سے سول سروس کے اندر آیا ہوں اپنے لوگوں کی, اپنے شہر کی, اپنے ملک کی خدمت کروں. اور اسی جذبے کے ساتھ صبح جب گھر سے نکلتا ہوں اور شام کو جب گھر جاتا ہوں تو یہی ہوتا ہے کہ یار آج میں نے اچھا کیا کیا. انسان کی زندگی کے اندر بہت مشکل کٹھن جو ہے وہ آتی ہیں, مشکلات آتی ہیں, اور یقیناً ان پہ جب آپ انگیج ہوتے ہیں تو آپ کو شامتاً مایوسی بھی ہوتی ہے. سول سروس کے اندر بھی ایسا ہی ہوتا ہے. شہر بڑا ہے, مسائل بڑے ہیں, اور آپ کو پتہ ہے جس طرح کا ہمارا ملک ہے, ہم ایک ڈیولپنگ کنٹری ہیں. یہاں بھی ہمارے پاس ریسورسز اس طرح سے نہیں ہوتے. ہم کوشش کرتے ہیں کہ اپنے جو لمیٹڈ ریسورسز ہیں اس میں بیسٹ ڈیلیور کریں, اور اس شہر کے اندر بھی رہتے ہوئے یہی اپروچ ہوتی ہے. باقی کمی کوتاہیاں رہ جاتی ہیں, اور میری کوشش ہوگی کہ انشاءاللہ جتنے دوست احباب میرے پاس آئیں ان کو نہ صرف آن کروں بلکہ ان کے مسائل کو سنوں اور اپنی پوری انرجیز لگاؤں کہ میں یہاں سے جب جاؤں تو مجھے یاد ہو کہ فلاں اقبال تھا, فلاں نوید تھا, فلاں نبیل تھا, فلاں تاجر تھا, فلاں یہ تھا. یار اس کے ساتھ جو میں نے اچھا کیا ہے خدا کی ذات ہو سکتا ہے اسی کے صلے میں مجھے بخش دے. اسی ولولے کے ساتھ کام کرتا ہوں. میں یہاں ایک چھوٹی سی آپ کے کوٹ رادھا کرشن کے سردار صاحب کو پتہ ہے تھوڑا سا, جب میں یہاں پہ آیا تو ایک میرے پاس ٹیچر آیا, نام تو میں مناسب نہیں سمجھتا,
उनका एक छोटा मसला नहीं था, उनके लिए तो बेचारे के लिए बहुत बड़ा मसला था। और कुछ चीज़ें हमारे आपको लगता है कि असिस्टेंट कमिश्नर इज़ एज़ पावरफुल कि पता नहीं शायद वो कितनी बड़ी वो चीज़ है, लेकिन शायद इख्तियारात होते हैं, हम सरकारी मुलाजिम होते हैं तो इख्तियारात की एक डिस्ट्रीब्यूशन है, हर बंदे का अपना अपना काम है जिसने करना होता है, इदारे हैं जिनका अपना अपना काम होता है, तो कोई भी तमाम कुल्ली इख्तियारात का मालिक नहीं होता। मेरे पास वो उस्ताद आए तो जैसे अब मेरे पास 100 काम होते हैं दिन के बाद करने के, 100 चीज़ें होती हैं देखने की, तो वो टीचर्स मेरे पास आए, उन्होंने कहा जी इस तरह मेरे साथ हुआ है कि मेरा एक प्लॉट था, मैं आज प्राइमरी स्कूल का मैं एक टीचर हूँ, रिटायर्ड हूँ, और 22 लाख रुपए समथिंग मुझे रिटायरमेंट के बाद मिले थे। तो मेरे पास से जनाब मैंने एक प्लॉट लिया और बाद में पता चला 6 महीने बाद या 8 महीने बाद के बैलफ आया है और उसने कहा जी खाली करें, ये तो प्लॉट आपका है ही नहीं, इस पे तो हाई कोर्ट का फैसला आ चुका है। अब वो जैसे होता है इंक्वायरी आ गई, मार कर दी, चल पड़ा, फिर वो बेचारा आया, फिर मैं कहीं मसरूफ़ था, सुना आधा सुना आधी नहीं याद रही, करते कराते वो 3-4 दफ़ा ना ऊपर नीचे मेरे पास आ गया। फिर क्या हुआ कि जब नेक्स्ट मेरे पास इंक्वायरी आ गई और इंक्वायरी की जो फाइंडिंग थी उसमें ये लिखा था कि चूँकि ये हाई कोर्ट का फैसला हो चुका है, सिविल कोर्ट की एक डोमेन है, तो अगर इनकी कोई ग्रीवियंस है तो ये वहाँ जाएँ सुप्रीम कोर्ट के अंदर। अब मैं वो देखा, फिर मैंने वो बंदे को देखा, मैंने कहा यार मेरे जैसा बंदा या इवन जो एक वेल ऑफ होता है सुप्रीम कोर्ट के अंदर बड़ा मुश्किल उसको मुश्किलात आती हैं और वहाँ पर कितना वो टाइम लग जाता है। सम टाइम बंदा अपने आप को प्रूव करने के लिए भी कि जी मैं ठीक हूँ, एक पूरा एक प्रोसीजर ऑफ लॉ है जिसको फॉलो करना पड़ता है। मैंने उसको बुलाया, वो फिर मेरे पास आए, मैंने उनको सुना, सुनने के बाद मैं एक दफ़ा उनको कहने लगा कि यार ये तो आपने इस तरह करना है। मैं रुक गया, मेरे अंदर आया, मैंने कहा शायद कोशिश करता हूँ, अल्लाह पाक करम करेंगे, हिम्मत करते हैं तो हो सकता है इस बंदे का मसला हल करें। अब उसमें फिर हमने जितने वो थे, वो प्लॉट कुछ जगहों पे बिक चुका था, सबको इंगेज किया, सबको फिर वो जिस तरह हमारा एक होता है ऑफिस का एक ट्रेडिशनल अथॉरिटी, वो इस्तेमाल करते हुए एक इंक्वायरी इनिशिएट की और अल्हम्दुलिल्लाह वो उस बंदे को जो बंदा हाई कोर्ट के फैसले के बाद मालिक बना था उससे प्लॉट लेकर उसको वापस दिलवाया, रजिस्ट्री करवाई, और जो उस खाते में से गलत फ़र्द इशू हुई थी, वो खाते में रकबा तो था, लेकिन सम टाइम जब मुश्तरका खाता होता है उसमें सम टाइम फ़र्द इशू कर देते हैं ये, और वो जो रकबा था वो किसी गली में आ गया, किसी पार्क में आ गया, किसी ऐसी कॉमन अम्यूनिटीज़ में आ गया, उसका वजूद नहीं था। अब वो अगला आया कि यार इससे हमने किया, हो सकता है कि इंसान है कभी ये ना किसी के साथ या इसकी आने वाली नस्ल ना किसी के साथ कुछ कर दे, हमने उससे वो रकबा लेके सरकार के नाम करवाया, जिसका मौके पर या तो कोई गली बनी हुई है या किसी पार्क या मस्जिद के अंदर वो आ गया है। ये एक छोटी सी कोशिश होती है, इस नीयत से काम करते हैं, इसी तरह चले जाते हैं कि जब यहाँ से जाते हैं तो यही होता है कि यार हो सकता है ये बख्शिश का ज़रिया बन जाए। बाकी अल्हम्दुलिल्लाह मतलब हमारी यहाँ पॉलिटिकल लीडरशिप बैठी है, आपने कुछ बातें की हैं, जिस तरह हमारे डिफरेंट जो ताजिर भाई आ रहे थे वो हाईलाइट कर रहे थे इश्यूज़ बड़े हैं, वसाइल थोड़े हैं, लेकिन मैं आपको एक चीज़ बताऊं, हम सारे अगर एक टीम हो जाएं, ये सारा शहर आज ये एक अहाता करे कि नहीं यार ये असिस्टेंट कमिश्नर है, नहीं ये असिस्टेंट कमिश्नर नहीं है, ये मेरा भाई है और हमने इकट्ठे होकर खड़े होना है और ये मसाइल करने हैं, तो यकीन माने ये मसले कोई बड़े मसले नहीं हैं, ये मसाइल तो थोड़े मसाइल नहीं हैं। हमारा ये होता है कि मैं वेट कर रहा होता हूँ कि वो आएगा और करेगा, ये अप्रोच गलत है। ये है कि क्यों ना यार मैं अपना हिस्सा डालूँ, ये अपना हिस्सा डालें, वो अपना हिस्सा डालें, आए मिल के करें, फिर देखें कि काम कितने आसान हो जाते हैं। हमारे बड़े ये कसूर कोट राधा किशन वाला रोड बड़ा इशू था, सब ने हाईलाइट किया, हमारे मीडिया के दोस्त यहाँ बैठे हैं, जब भी मैडम साहब आई इन्होंने हाईलाइट किया, वक्तन फ़क्तन सोशल मीडिया पे, प्रिंट मीडिया पे ये बड़ा मसला हाईलाइट हुआ। हमारे जो सरदार साहब बैठे हैं इन्होंने बड़ा इस मैटर को हाईलाइट किया, मेरे लेवल पे हाईलाइट किया, डीसी साहबा के हाईलाइट किया, इवन गवर्नर साहब को मिले वहाँ हाईलाइट किया, और डिफरेंट आपको पता है इसका 70 करोड़ का एस्टीमेट है जो कसूर कोट राधा किशन का ये रोड है। अल्हम्दुलिल्लाह आप उसमें आपने लास्ट टाइम डी साहब आई थी, उन्होंने अनाउंस भी किया था कि इंशाल्लाह हम उम्मीद कर रहे हैं, ये एक वर्ल्ड बैंक का एक प्रोजेक्ट है उसके अंदर ये डलवा रहे हैं और इंशाल्लाह इस पे दिसंबर में हम उम्मीद कर रहे हैं इस पर इंशाल्लाह काम स्टार्ट हो जाएगा। दूसरा
تحصیل کمپلیکس ہے آپ کا, یہ تحصیل بن گئی, بڑی ایفرٹس تھیں الحمدللہ. یہ تحصیل ہے, یہ بھی آپ لوگ لکی ہیں کہ اتنا چھوٹی سی اس ڈومین کے اندر یہ تحصیل آپ کے لیے یہ بنی ہے. یہ 2006 کے اندر بنی ہے, ابھی یہ نئی تحصیل ہے جس طرح سے وہ گنی جاتی ہیں. ایک بڑا وجہ یا مسئلہ یہاں پہ یہ تھا کہ یہاں پہ تحصیل کمپلیکس نہیں تھا. تحصیل کمپلیکس جب ہوتا ہے تو فل فلیج یہاں پہ آفیسرز کا آنے کا بھی دل کرتا ہے, اور باقی جو ہے وہ سارے سسٹم بھی یہاں پہ ان پلیس ہو جاتا ہے. اب جب میں یہاں پہ آیا تو 10 کروڑ روپیہ آپ کی تحصیل کمپلیکس کے لیے وہ منظور تھا. اس کے لیے ڈفرینٹ ہمارے دوستوں نے کوشش کی اور وہ تھا, لیکن یہاں پر جب میں آیا تو کام موقع پر سٹارٹ نہیں ہو رہا تھا. وہاں پر ناجائز قابض تھے کچھ, انہوں نے قبضہ کیا ہوا تھا. اور میں آیا تو مجھے جس بندے کو میں کہوں وہ مجھے یہی کہتا تھا کہ پتہ نہیں کون سے ڈون ہیں یا پتہ نہیں کون سے اتنا بڑے ہیں کہ وہ کیا کر دیں گے. وہ الحمدللہ ہم نے ہمت کی اور کوشش کیا, ریٹریو کروائی. اب آپ کا یہ چک 55 کے اندر تحصیل کمپلیکس, جوڈیشل کمپلیکس, وہ الحمدللہ سٹارٹ ہو گیا اور انشاءاللہ اگلے کوئی سالوں کے اندر یہ کمپلیٹ ہو جائے گا. اس کے علاوہ ہم نے یہاں سارے دوستوں کی مدد سے, میری یہ کوشش ہوتی ہے کہ میں کبھی بھی کسی کا ٹرسٹ ڈیمیج کرنے کی کوشش نہیں کرتا. کوشش ہوتی ہے کہ سب سے پہلے کسی بندے کا ٹرسٹ ہے. جب ایک طرف ٹرسٹ چلا جاتا ہے پھر ختم ہو جاتی ہے بات. اداروں کی ہماری ویسے ہی حالت اتنی اچھی نہیں ہے, لوگ اداروں پہ انفارچونیٹلی اتنا بلیو نہیں کرتے ہیں, ان کی پرسیپشن اتنی اچھی نہیں ہے. ابھی جب میں یہاں پہ آیا تو میں نے کہا یار شہر کو خوبصورت کرنا ہے. میونسپل کمیٹی کا جس طرح راؤ صاحب کہہ رہے تھے کہ یہ لوکل گورنمنٹ ہے, یہاں پہ فنڈ اس نے خود جنریٹ کرنے ہوتے ہیں. جب اس کی محصولات جو ہیں ان میں اضافہ نہیں ہوگا تو یہ آپ کی ویلفیئر پہ خرچ نہیں کر سکتے. ان کے پاس بجٹ ڈیفیسٹ ہوگا, انہیں وہاں سے لینی پڑیں گی, تو گورنمنٹ زیادہ سے زیادہ ان کو تنخواہوں کی مد میں گرانٹ دے دے گی. ڈیولپمنٹ کی فارم میں کبھی کبھار جو ہے نا وہ پیسے آ جاتے ہیں, یہ کر لیتے ہیں. تو انہیں الٹیمیٹلی جو اگر سیلف سفیشینٹ ہونا ہے تو اپنی محصولات کو انہیں انکریز کرنا پڑے گا. اب یہ چیز میرے ذہن میں تھی, میں نے انیشلی سٹارٹ میں آ کر PMSP پروگرام چاہ رہا تھا. میں نے کہا یہ نہر جو ہے نا اس کو بیوٹیفائی کرتے ہیں, یہ ہمارے شہر کا دل ہے, اس کو ایٹ لیسٹ ہم خوبصورت کرتے ہیں تاکہ یہ جب شہر کے اندر کوئی بندہ آئے نا تو جس طرح لاہور میں جاتے ہیں جی کینال ہے, فیصل آباد کی کینال بڑی خوبصورت ہے, لاہور میں ہے, تو وائی ناٹ کہ اس کو بھی جو ہے نا یہ ایڈوانٹیج لیتے ہیں. اور رات کو میرا یہ پلان تھا کہ جہاں پہ سہولت بازار لگا ہے, یہ ٹائل شل لگی ہوئی ہے, رات پہ یہاں پہ کوئی فوڈ اسٹریٹ ٹائپ جو ہے نا کریٹ کریں گے, جس کا ٹائم ہم 8 بجے کے بعد رکھیں گے. اس کے بعد جو ہے نا کوئی اس طرح کریٹ کریں گے فیسلٹی. وہ میں نے بلایا, میں نے کہا جی اس کو پہلے تو کوئی سیور لائن ڈالیں, کوئی پہلے کام ہونے والا ہے وہ پہلے ہونا چاہیے, جو دوسرے نمبر پہ ہونے والا ہے وہ دوسرے ہونا چاہیے. کیونکہ ہمارے اداروں کے اندر پرابلم یہ بھی چلتی ہے, گلی پہلے جب بن جاتی ہے, سیور بعد میں ڈلتا ہے, اور جب سیور ڈلتا ہے اس کے بعد گیس والے آ جاتے ہیں جی اب میں نے گیس ڈالنا ہے. میں نے ان سے پوچھا, وہ 2 اسکیمیں تھیں ابھی نہیں تھی میٹیریلائز ہوئی. انہوں نے کہا سر اتنے پیسے اگر گورنمنٹ دے دے ہمیں تو ہم جو ہے وہ اسے کر لیں گے. وہ خیر ہم نے کوشش کی, لیکن وہ الٹیمیٹلی وہ ہماری اسکیمز جو ہیں وہ میٹیریلائز نہ ہو سکیں, وہ ڈراپ ہو گئیں, کیونکہ MC کے پاس اپنا پیسے تھے نہیں. اور جو ہم یہ کارپیٹڈ روڈ دونوں سائڈوں پہ بنوانا چاہ رہے تھے, اور یہ جو ابھی کہہ رہے تھے جنگلہ شنگلہ لگوائیں اور لائٹیں لگوائیں, تو وہ ہمارا پھر فیل ہو گئے, ہم وہ نہیں کروا سکے. وہ تقریباً 1.5 کروڑ کا تھا, ہمیں وہ ملا ہی نہیں, وہ ڈراپ ہو گئی ہماری اسکیمز. پھر میں نے کہا کہ یار کچھ تو شہر کے لیے کرنا ہے نا, چلیں اگر وہاں سے نہیں ہے تو لیٹس کچھ سٹارٹ کرتے ہیں. میں مطلب پلان بنائے, روزانہ پلان بنانا, روزانہ جو ہے نا وہ ڈھونڈنا بندے کہ کون جو ہے نا مجھے اسسٹ کر سکتا ہے کہ یہ میں کرواؤں. یہ میرے پاس, میں ادھر سے نکلا فیکٹری ایریا گیا, ایک فیکٹری جیسے آپ لوگوں کو ہم SOPs پہ کہہ لیں کہ تنگ کرتے ہیں, تو وہاں پہ بھی ہم SOPs پہ پہنچ گئے. تو ایک فیکٹری والا تھا, اسے ہم نے وہ جب گئے تو آگے لیبر وغیرہ بالکل ایسے ہی تھی, تو اس کو ہم نے وہ سیل کے آرڈر کر دیے. میں نے کہا اس کو سیل کر دیں. سیل کیا. بعد میں جس طرح آپ کا ہوتا ہے کہ اس کا ایک پروسیجر ہے, وہ ہمارے پاس آیا, اسے ریکویسٹ کی کہ یار یہ ہم یہاں پر ایک انٹرس گیٹ لگوانا چاہتے ہیں. اور میں نے اس کے اوپر جو بڑی سوچو بچار, میں نے کہا میرا گھر میری جنت میرا پیارا کوٹ رادھا کشن, وہ اس کے پیچھے میری ایک تھاٹ تھی کہ اس کو ہم انشاءاللہ اپنے گھر کی طرح آن کریں گے اور اس کو جنت انشاءاللہ بنائیں گے. لیٹ سٹارٹ, کہیں نہ کہیں سے ہم سٹارٹ کرتے ہیں. وہ ہم نے یہاں پہ گیٹ بنوایا, اور الحمدللہ اس کے بعد ایک انٹرنس پہ اب اس کو تھوڑا سا اور مزید موڈیفائی کرنے کی کوشش کر رہے ہیں.
پھر میرا تھا یہ چونگی کہہ کے بلاتے تھے وہاں پر مجھے وہ تاجر دوستوں نے بھیجا ختم نبوت چوک جو چیچا وطنی میں ہم نے بنایا ہے، تو میرے ذہن میں گیا کہ یہاں پر بھی ایک اچھا وہ بن سکتا ہے، تو میں نے پھر یہ کلمہ چوک کی شروعات کی، اور الحمدللہ میرا جن سے میں وہ کہتا ہوں کہ بنوائیں، میں یہ کہتا ہوں کہ آپ خود بنوائیں، آپ کا 10 روپے کا بنتا ہے، آپ کا 10 لاکھ کا بنتا ہے، 10 کروڑ کا بنتا ہے، آپ میرے سمیت کسی بندے کے ساتھ انگیج نہیں کریں گے، میری آپ سے یہ ریکویسٹ ہے کہ آپ مجھے یہ کائنڈلی بنا دیں۔ اب الحمدللہ ہمارا کلمہ چوک بھی وہ تقریباً کمپلیشن کی طرف جا رہا ہے، انشاءاللہ اس پہ فارے بھی لگے ہوئے ہیں، LED لائٹس بھی لگے ہوئے ہیں، جب یہ روشن ہوں گے تو جب کوئی کوٹ رادھا کرشن میں انٹر ہو رہا ہوگا اس کو پتہ چلے گا کہ واقعی میں ایسے شہر کے اندر جا رہا ہوں جو ایک زندہ دلانے لوگوں کا شہر ہے۔ اس کے بعد اور بھی پلان ہے، ایک ہم نے آپ کے دوستوں کی تعاون سے ہی، آپ جیسے کسی مخلص دوست کے تعاون سے الحمدللہ بلدی اڈے کے اندر مسجد جو ہے وہ بھی الحمدللہ وہ تعمیر ہو چکی ہے۔ یہ ساری چیزیں کیوں پاسبل ہو رہی ہیں کہ آپ میں سے کچھ لوگ آتے ہیں، وہ ہمیں سمجھتے ہیں کہ یار یہ دوست تو یہ کرنے کے ہیں تو چلو مل جل کے کرتے ہیں۔ میں نے کہا نا جب سارے مل کے کرتے ہیں پھر وسائل اللہ پاک کی ذات خود کریٹ کر دیتے ہیں۔ تو آپ تاجر کمیونٹی ہیں، آپ معیشت کی پہیہ چلانے والے لوگ ہیں، آپ سے یہ شہر ہے، آپ اس سوسائٹی کو چینج کر سکتے ہیں، آپ کے اندر جذبہ ہوتا ہے، آپ کے اندر دل ہوتا ہے، بڑے دل والے لوگ ہوتے ہیں۔ میں سمجھتا ہوں جو تاجر برادری ہماری ہوتی ہے تو اس شہر کو اپنا جس طرح گھر ہے، جس طرح سمجھتے ہیں اس طرح آن کریں، اور اس شہر کی بہتری کے لیے جو کچھ کر سکتے ہیں وہ کریں، انشاءاللہ یہ شہر بہت آگے جائے گا۔ اب اس کے بات کر لیتے ہیں تھوڑی سی، جو آپ دوستوں نے یہ جو تاجروں کے مسائل مجھے گنوائے، یقیناً ہم انگیج کرتے رہتے ہیں، آپ کی جو تاجر اتحاد ہے، باقی جو دوست ہیں وہ بھی آتے رہتے ہیں سارے دفاتر کے اندر، کوشش ہوتی ہے کہ کسی کے ساتھ ناجائز نہ ہو، عملے کو بھی یہی ہوتی ہیں۔ اب تو گورنمنٹ نے ایک بڑا اچھا سسٹم کر دیا ہے کہ ساری چیزیں آہستہ آہستہ ڈیجیٹائز ہوتی جا رہی ہیں، کمپیوٹرائزڈ ہوتی جا رہی ہیں۔ اب میں بھی آپ کی شاپ پہ جاتا ہوں نا تو وہ 4 تصویریں لے کے وہ فیڈ کر رہا ہوتا ہے، اس کا مقصد یہ ہوتا ہے کہ جو بھی انسپیکشن کی جائے اس کا ایک ریکارڈ رہے، اگر کوئی چھوٹی کوئی وائلیشن کرتا ہے تو ہماری کوشش ہوتی ہے کہ اس کو یا تو وارننگ دے دی جائے، یا کوئی چھوٹا دکاندار ہے ہمیں بھی اندازہ ہوتا ہے کہ اس کو اس کے حساب سے ہم نے وہ کرنا ہے، چھوڑ بھی دیا جاتا ہے سم ٹائم، لیکن میری آپ سے گزارش ہے کہ ناجائز منافع خوری کا خاتمہ ہم نے مل کے کرنا ہے۔ ناجائز منافع خور یہ ایک وشیہ سائیکل ہے جو کہیں سے چلتا ہے کہیں پہ جا کے ختم ہوتا ہے۔ ہمیں یہ محسوس نہیں ہو رہا ہوتا کہ جی میں مطلب کہیں کہ میں کسی کو اگر ایکسپلوئٹ کر رہا ہوں تو کوئی مجھے نہیں کر رہا ہوگا، میں نے کوئی نہ کوئی کسی چیز سے پرچیز کرنی ہے۔ میں اگر ایسی ہوں، اگر میں یہاں پہ کوئی کسی ہوگا تو میں کہیں نہ کہیں جا کے کہیں ریسیونگ اینڈ پہ بھی کھڑا ہوں، تو کہیں پہ آپ بیٹھے ہیں دے رہے ہیں یہ سوچنے کہ کہیں آپ ریسیونگ اینڈ پہ کھڑے ہیں، تو اگر ہم یہی صرف سوچ اپنا لیں تو ہم اپنا رول پلے کریں تو انشاءاللہ وہ بہتر ہو جائے گا۔ تو ناجائز منافع خوری نہیں ہونی چاہیے۔ ریٹ لسٹ ہماری ڈی سی صاحبہ جو ہے نا کوشش کرتی ہیں کہ اتنی جلدی جو ہی کوئی ایسی میجر چینج آئے اس کو چینج کر دے جائے۔ ابھی بھی کوئی تاجر مجھے بتا دے کہ جو ابھی ریٹ آئے ہیں الحمدللہ کوشش کی گئی ہے کہ کرانہ کے ریٹس بالکل جو فیصل آباد منڈی ہے اس کے حساب سے رکھے جائیں، کسی کا ناجائز استحصال نہ ہو۔ پھر بھی ہمارے دفاتر آپ کے لیے ہیں، اگر کسی کے ساتھ کوئی آپ کو سمجھ لگتی ہے کہ یہ میرے ساتھ ناانصافی ہوئی ہے، کسی کے ساتھ کوئی جو ہے وہ ناجائز ہوا ہے، تو میرے آفس ہیں، آپ کا آفس ہے، پبلک آفس ہے۔ میں کوشش کرتا ہوں کہ فیلڈ کے اسائنمنٹ کے باوجود میں آفس کے اندر بیٹھا ہوں، ڈیلی میں اویلیبل وہاں پہ ہوتا ہوں۔ آپ لوگ بغیر کسی ریفرنس کے، بغیر کسی سفارش کے آفس آ سکتے ہیں۔ کسی محکمے کے خلاف شکایت ہے، جینون گریوینس ہے، مجھے بتائیں، انشاءاللہ آپ مجھے اپنا بیٹا، اپنا بھائی پائیں گے اور انشاءاللہ اسے حل کرائیں گے۔ باقی میں تمام جو یہاں پہ ہماری جو الیکٹڈ باڈی ہے ان کو مبارکباد دیتا ہوں، آپ دوستوں کی محبت سے یہ بڑی اچھی محفل سجائی گئی ہے۔ افضل صاحب آپ کو بہت مبارک ہو، اور میں ایکسپیکٹ کرتا ہوں راؤ صاحب آپ نے، راجو صاحب ہیں، سردار صاحب بیٹھے ہیں ہمارے، یہ سارے دیر ویری کائنڈ اور بڑے، اب تو ہم فرینڈلی ہوتے جا رہے ہیں آہستہ آہستہ، جب یہ مجھے سمجھنا شروع ہو گیا میں نے سمجھ رہا ہوں، تو بہت آپ کو مبارک ہوں۔ میں امید کرتا ہوں اسی جذبے، اسی انرجی کے ساتھ آپ جو ہے نا وہ آگے بڑھیں گے اور انشاءاللہ شہر کی جو بہتری ہے اسے انشور کریں گے۔ باقی میری ایک چھوٹی سی گزارش ہے ایس او پیز کے حوالے سے، جو کووڈ ایس او پیز ہیں، دیکھیں سب سے زیادہ امپورٹنٹ انسان کی زندگی ہے، اس سے بڑھ کے کوئی نہیں ہے، اپنے عزیزوں کی زندگی ہوتی ہے۔
یہ جو ہم نے ویکسینیشن گورنمنٹ نے سٹارٹ کی ہوئی ہے یہ آپ کے لیے ہے. آپ ایک تو اپنے آپ کو ویکسینیٹ کروائیں, اپنے جتنے ملازم ہیں ان کو ویکسینیٹ کروائیں, کوشش کیا کریں خود ماسک پہنیں, ان کو جو ہے نا ایجوکیٹ کریں کہ ماسک پہنیں, اور کرونا SOPs کے ریلیٹڈ جو بھی گورنمنٹ کے انسٹرکشن ہیں اس میں کمپلائی ود کریں. ہمیں کوئی شوق نہیں ہے آپ تک جانے کا. ہم یہ امید کرتے ہیں کہ مرکزی جو تاجر اتحاد ہے یہ اپنا پورا رول پلے کریں گے, اور ہمارے سارے دوست مل کے اپنی عزت کے لیے, ہماری عزت کے لیے جو گورنمنٹ کے انسٹرکشنز ہیں اس کو آن کریں گے, اور اپنے آپ کو محفوظ بنائیں گے اور اپنے پیاروں کو مزوریں گے. پاکستان زندہ باد, پاکستان پائندہ باد. تھینک یو ویری مچ. اس شہر کے باسی سردار طفیل احمد صاحب کو ہمیشہ یاد رکھیں گے. انہوں نے اجتماعی کام اتنے زیادہ کروائے ہیں کہ ان کے مخالف بھی ان کی تعریف کرنے پر مجبور ہیں. اس شہر میں گیس کا لانا, اس شہر کو تحصیل بنانا, اس شہر میں ڈگری کالجز بنوانا اور متعدد سکول بنوانا, چھوٹے موٹے کام جو ہیں وہ تو کسی کا ہو گیا کسی کا نہ ہو گیا. اصل کارکردگی ہوتی ہے کہ اجتماعی اور میجر کام کروائے جائیں. اس شہر میں گریڈ اسٹیشن کا لانا یہ ان کے بہت بڑے کارنامے ہیں. میں ذاتی طور پر جانتا ہوں اور یہ میرا مشاہدہ ہے کہ پتوں کی کہ میں گیس 15 سال میں بھی پورے شہر میں نہ پھیل سکی, جو ہمارے شہر میں صرف قلیل مدت 2 سال میں پورے شہر میں جال بچھ گیا. یہ ان کا کریڈٹ ہے. آج ہم تاجر برادری ان کو خراج تحسین پیش کرتے ہیں. اور یہ میں آپ کو بتاتا چلوں کہ ان کے بعد 2 آنے والے MNAs نے آج تک 1 انچ گیس پائپ جو ہے وہ نہیں ڈلوایا. جو ڈلا ہے ان کے دور میں وہ بھی سردار طفیل احمد خان صاحب کے منظور کرائی ہوئی جو پائپ لائن تھی وہ ڈلی. جناب, ہم یہ امید رکھتے ہیں سردار امجد طفیل صاحب اور سردار راشد طفیل صاحب جو ان کے فرزند ارجمند ہیں یہ بھی اپنا نام اسی طرح روشن کریں گے. جناب سردار امجد طفیل صاحب. بسم اللہ الرحمن الرحیم. میرے بزرگوں, بھائیوں, بچوں اور جناب اسسٹنٹ کمشنر صاحب اور میرے جتنے بھی معززین بھائی بیٹھے ہوئے ہیں اور اہلیان شہر, السلام علیکم. باتیں تو یہاں بہت ساری ہو چکی. جس طرح میرے والد صاحب کے ان کاموں کو بنوایا گیا, اب وہی چیزیں میں پھر سے دہراؤں تو میری نگاہ میں بہتر نہ ہوگا. میں صرف کچھ ایسی باتیں کرنا چاہوں گا جس سے ہم کو, آپ کو, اس شہر کو, اس معاشرے کو, اس ملک کو, ہمارے اس قصبے کو فائدہ پہنچے. اور کوشش کروں گا کہ کسی کی دل آزاری بھی نہ ہو. کچھ حقیقت ہے تو آپ کو بھی مان لینی چاہیے, اور جو کچھ ایسی چیزیں ہوں گی جو ہمارے سے غلطیاں کرنی بتائیں ہوں گی, اگر وہ آپ میرے کو بتائیں گے کہ یہ کیا تو انشاءاللہ تعالیٰ میں اس میں کوئی یار محسوس نہیں کروں گا انشاءاللہ. کیونکہ میں اپنے گھر میں موجود ہوں, اپنے شہر میں موجود ہوں. اس کا نفع نقصان میرے سے ہے, میری ذات سے ہے, میرے بچوں سے ہے, میرے گھر والوں سے ہے, میرے علاقے سے ہے. میں ان کی خوشی کا بھی ذمہ دار ہوں, خوش ہوں. اور اگر میرے اس شہر میں کوئی نقصان, اس علاقے کا کوئی بھی برا ہوتا ہے تو اس کا بھی میں اتنا ہی ذمہ دار ہوں جتنا کہ آپ لوگ ہیں. ہم سب ہیں, ہم سب بہن بھائی ہیں, گھر والے ہیں. تو میں جب بھی میرے والد صاحب کا ذکر ہوتا ہے تو مجھے بڑی خوشی ہوتی ہے. اور ہر وہ اولاد خوش ہوگی جس کے والد کا نام ایک اچھے طریقے سے شرافت کے نام سے لیا جائے اور اس کا اچھے طریقے سے یاد کیا جائے. تو خوش قسمت ہیں وہ لوگ جن کے والدین کو اس طریقے سے یاد کیا جائے. میں صرف ایک بات کہوں گا, میں نے یہ کام نہیں گنانے, میں نے صرف ایک یہ کہنا ہے کہ کوئی بھی آج تک
इस हल्के में ऐसा काम नहीं हुआ जिस पे कोई फख्र कर सके सिवाय हमारे घर के मेरे वालिद के अलावा किसी ने नहीं किया। और आज सुई गैस की बात होती है तो अल्हम्दुलिल्लाह जहाँ से काम छोड़ा था वहीं से अब फिर हम लोगों ने वो शुरू किया हुआ है। जितनी भी हमारी मेहनत है या हम कर सकते हैं, हमें पता है कि ये काम कहाँ से निकलते हैं, कैसे होते हैं, किस तरह काम दिए जाते हैं। यहाँ आप लोग मुख्तलिफ पार्टियों के नाम से वोट दे देते हैं, लीडरों के नाम से वोट दे देते हैं। ना तो मैं समझता हूँ कि इस मुल्क में अब तक कोई ऐसी पार्टी आई है जो आपको नजरियाती तौर पे कुछ दे सकी हो। सिर्फ और सिर्फ चेहरे हैं, शख्सियत है। जिसने कोशिश की, जिसने भी कभी लीडरशिप में आके या किसी MP MLA के इलेक्शन में आके अपनी ज़ाती तौर पे उन लोगों की एफर्ट्स हैं जिन्होंने की है, जिन लोगों ने अपने इलाके से मोहब्बत की है, अपने मुल्क से मोहब्बत की है, उन लोगों ने अपने अपने हलकों में काम करवाया है। और अब हर छोटे से बड़ा बंदा इस मुल्क का शहरी जानता है। और हमसे कहा जाता है ये तो जी ऑर्डर पीछे से अमेरिका ने कराया था, फलां ने कराया था, पाकिस्तान का कोई वज़ीर आज़म, कोई डेमोक्रेसी, कोई कुछ नहीं कर सकती है कि सब कुछ पिछों हो रहा है। तो यो कुछ अज भी जो कुछ हो रहा है, जड़ियाँ गल्लां ने अज भी जो कुछ हो रहा है। मैं हूँ अपनी जबान पंजाबी से जड़ियाँ गल्लां करना चाह रहा अपने भरावां नाल कि हुण भी होंदा है कि ये कुछ नहीं करते, इन्हां नूं पिछों कुछ होंदा जे। लेकिन मैं ये गल जरूर तुहानूं यकीन कराना चाहना कि मेरे वालिद साहब ने मुस्लिम लीग अपनी ज़ाती मफादात वास्ते नहीं सी छड्डीएगी। ये अल्लाह गवाह है, तो इसलिए दुनिया से चले गए, मैं भी चले जाना। ना असी कदे सियासत में मेरे वालिद ने मफाद लिया, ना इंशाअल्लाह ताला साडी उनकी औलाद की कोशिश होगी कि असी ज़ाती मफाद है सियासत करेंगे। वजह मैं ये देखा कि मेरे वालिद साहब ने खिदमत की थी, मेरे खानदान वाले, मेरे दादा जी का भी अल्लाह पाक ने बड़ा नाम दिता है। मैं अज सियासत से इस वजह से मौजूद हूँ कि मैं अपने वालिद साहब का जनाजा देखा है कि वो जनाजा हर एक को नसीब नहीं हो सकता जो जनाजा अल्लाह पाक ने उन्होंने नसीब से किया। और इस वास्ते से कि उन्होंने सियासी तौर पर मौका मिला इस कौम की खिदमत की, इस अल्लाह की मखलूक की खिदमत की, तो मोहब्बत जी मोहब्बत में देखी उस जनाजे से। उस तो पहले मैं बहुत सारिया गल्लां सी, बहुत मायूस सी इस हल्के की आवाम को, इस सियासत को। इतों की सियासत मैं समझना कि सियासत ही नहीं रही, ये खिदमत खल्क नहीं, एक धोखाबाजी है। लेकिन अज भी ये लोग मौजूद ने जिहड़ी सियासत अच्छी सियासत कर रहे हैं, इस मुल्क की खिदमत कर रहे हैं। खुदा के वास्ते उन्होंने लोगों को तुसीं पहचानो। लेकिन अफसोस कि पाकिस्तान की आवाम उन्होंने लोगों को नहीं पहचान रही, लुटमार का हिस्सा बनी हुई है। तो खुदा के वास्ते ये लुटमार या ये शैवां नहीं जान गया। ताजा बरादरान इस मुआशरे की, इस मुल्क की रीढ़ की हड्डी ने। ये सब लोग एक दूसरे से तनकीद करते हैं। क्या मैं अपने भरावां नूं पूछां कि जेडे मेरे भाई अमीर साहब ने गल की कि इत्थे तजारत दीन के मुताबिक हो रही है, खुदा के वास्ते सही हो जाओ। सारे ने कबर से जाना है, सब ने कबर से जाना, सब ने, किसी ने नहीं रहना। किसी की जिंदगी 10 साल है, किसी की 50 साल है, किसी की 30 साल है, किसी की 40 साल है। सब तो अहम हिस्सा बैठा हुआ है इसलिए ताजर। मिलावट भी इन्होंने करनी है, तो गड़बड़ भी इन्होंने करनी है, रेट से हेरा फेरी भी इन्होंने करनी है। वो सारा कुछ वो कोई मेरा चाचा, कोई मेरा भरा है, कोई मेरा दोस्त है, मेरा कोई साथी है, कोई मेरा पड़ोसी है। खुदा के वास्ते दीन के मुताबिक करो, ये जी अपने तजारत दीन के मुताबिक करो। इंशाअल्लाह ताला तुसी भी राजी, ताड़ी औलाद भी राजी रहेगी, मुआशरा भी बेहतर रहेगा, मुल्क भी चलेगा इंशाअल्लाह ताला, इस्लाम भी चलेगा। क्योंकि असी एक दूसरे से तनकीद बहुत कर लेने होंगे हैं। बाकी तुसी ये देखो कि इस मुल्क च को कौन दे रहा है। जिस बंदे को कोई लालच नहीं ना, वो उनके तो तुसी उम्मीद कर सकते हो। जिन्हों अपनी शोहरत का नहीं है, जिन्हों ये नहीं है कि मेरी औलाद कल कोई सियासत करेगी, मेरी औलाद कोई कारोबार करेगी, या मेरी औलाद अगे आके मेरी विरासत संभालेगी। कम अज कम मैं समझना, अज मैं समझना कि मैंने ये गल जरूर करनी चाहिए। मैं सियासी तौर पर कोई गल नहीं सी करना चाहता, मैं गल हम जरूर करूँगा कि अल्लाह पाक ने तुहानूं एक लीडर दिता है, उनका नाम इमरान खान है, उनकी
उनके वास्ते दुआ भी मंगा करो तो उनके वास्ते कोशिश भी करो जो तुम कर सकते जो जो उनकी ताकत बन सकते जो नेसा बन सकते जो उन्होंने लोगों को छड़ दो जिन्होंने इस मुल्क को लुटिया वो इंशाअल्लाह ताला इस मुल्क को लुटन वास्ते नहीं होगा। तो दूजी उनके नाल मैं एक होर भी गल करते हैं वो ये कि अगर अल्लाह पाक समझते हैं कि अगर वो साडे मुल्क को कौम वास्ते बेहतर नहीं तो या अल्लाह उन्होंने उठा लेंगी। ये कोई गल तुहाडे चों कोई लीडर ने कोई बंदा ये गल नहीं करेगा किसी लीडर को जमात का बंदा ये गल नहीं करेगा कि तू अगर मेरा लीडर गलत है तो या अल्लाह उन्होंने उठा ला। अगर साडे मुल्क को कौम वास्ते बेहतर नहीं तो या अल्लाह उन्होंने तू संभाल ली। ये मैनू कोई करके दिखावे गल तो मैं समझना कि मेरा लीडर इंशाअल्लाह ताला इस मुल्क को कौम वास्ते बेहतर है तो उनका साथी बनो इंशाअल्लाह। महंगाई आती नहीं हैगी ये साड़ी अपनी दी हुई है। अल्लाह ताला ने तुहानू उशर ज़कात का सिस्टम दिता है तुहानू पड़ोसी के हकूक दिते हैं क्या तुसीं वो गल्लां पूरियां कर रहे हो? क्या ज़कात तरीके तकसीम हो रही है? क्या उशर दीन के तरीके तकसीम हो रहा है? क्या पड़ोसियों का हक दिता जा रहा है? जो असं ये तीन गल्लां ते अमल कर लेंगे इंशाअल्लाह इस मुआशरे च कोई भुखा नहीं सोएगा। किसी की बेटी बगैर शादी तो नहीं रहेगी किसी के बच्चे बगैर इलाज तो नहीं रहेंगे। सिर्फ और सिस्टम को सीधा करने की जरूरत है। साडा तो सिस्टम ही अल्लाह पाक ने ऐसा दिता है हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सिस्टम ही ऐसा दिता जिंदे कोई कबाहत ही नहीं। कबाहत तो साढ़े अपने च अपने दिलों च हैगी है। असं एक दूजे पर इल्जाम लाने तो मैं इंशाअल्लाह ताला मेरे तो जाती तौर पर तो इंशाअल्लाह ताला मैं समझना कि कोई कमी कुताही हो सकती है लेकिन मैं कोशिश की है कि मैं इज्तिमाई तौर पर कोई ऐसी वड्डी गलती ना करा। इंसान हो सकती है बशर है बशर को गलती हो सकती है मेरे को कमी कुताही हो सकती है लेकिन मेरी कोशिश है कि मैं इंशाअल्लाह ताला ताड़ी खिदमत करा इस इलाके की खिदमत करा तो कम अज़ कम वो काम करा जिंदे तो मेरे वालद का नाम तो बदनाम ना हो। इतने लोग गल्लां कुछ करते हैं अमल कुछ नहीं। खुदा दे वास्ते मैं किसी की तजलील नहीं करना चाहता। मैं भी कबर से जाना है। मैं चाहना कि हर बंदा एक दूजे का हया करे। जो असी इंसानियत का हया करांगे ना हुण जिस तरह के वाकया होया लाहौर का सारे समझ गए होंगे क्या वो हुकूमत की सिर्फ गलती है? हुकूमत को जिस वेले वकूबा हो गया हुकूमत एक्टिव होगी देखो उनकी रिजल्ट निकलता है इंशाअल्लाह उम्मीद है कि सज़ा मिलेगी। लेकिन उस हालात तक पहुँचने वास्ते असी कितने बड़े जिम्मेदार हाँ? ये किन्ने जवाब देना है? ये जिम्मेदारियां किन्ने पूरियां करनियां ने? असी तो राह डके हुए ने राह च मस्जिदां बनाई हुई ने। असी अज आखिए कि मस्जिद ढा देनी चाहिए तुसीं आखदे जी नहीं है तो बड़ी गलत गल हैगी। और जिहड़ी राह च मस्जिद बनेगी उनदे च इबादत क्या जायज़ है? लेकिन ये गल्लां करन लगे तुसीं अगे पिछे गल्लां कर लोगे सामने किसी नहीं करनी। सामने इंशाअल्लाह ताला मैं करांगा अल्लाह दे हुक्म नाल इंशाअल्लाह ताला मैं करांगा। देखो जी दीन ने साडे हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दस्सिया वो साडा दीन है। बाकी गल्लां तो साडियां वधाइयां होईयां ने। मैं नहीं कहता कि मैं परफेक्ट जिस तरह के इसी साहब ने आख्या कोई नहीं सिर्फ अल्लाह पाक की जात है हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम। असी वेखना है कि असी किसी वास्ते कर की सकने अगर किसी को तुसीं उनकी मेहनत नहीं ना दोगे खुश तुसीं नहीं रह सकते। मैं ऐलान कहना कि इंशाअल्लाह जदों तुसीं किसी की मेहनत दोगे ये शहर खुश नहीं रहेगा इलाका खुश नहीं रहेगा। अगर किसी ने मेहनत की है किसी ने खिदमत की तो उनकी खिदमत को मनो उनकी सपोर्ट करो उनका साथ दो। जदों ये ना दोगे तो ये तुहाडे ते मसले मसाइल पैदा होंगे ये मुसीबत तुहाडे ते जरूर आ जाएंगियां। तो मैं बहुत सारिया गल्लां कुछ ऐसिया कर गया मैं जज्बाती हो गया मैं मानना तो मैं अक्सर जज्बाती हो जाना होना। तो खुदा के वास्ते जज्बाती होना कोई बुराई नहीं लेकिन अगर जज्बात दिलों कढ़े जान ये साडा शहर है इस शहर वास्ते इंशाअल्लाह ताला साडी जान भी हाज़िर है कमी कुताही हो सकती है भुल हो सकती है इंशाअल्लाह ताला सरदार तुफैल दी औलाद की मूरत खराब नहीं होगी। साडा तो बस नहीं चलता अगर ये सानू टनोर मिले होते तो अज शहर भी बोल रहा होंदा कि जी सरदार साहब की कर सकते सी तुहानू पता की कर सकते हैं। इंशाअल्लाह सानू भी पता है सियाने आंदे ने जिथे चाकू अपने तलवारां बनदियां ना बनदियां तो उत्थे चाकू छुरियां तो कम अज़ कम बन जांदियां ने। सानू पता काम किवें लेना है बेरोकरेसी को किवें लेना है पब्लिक को किवें लेना है वज़ीर आज़म को वज़ीर आला को असीं वेख्या सारा कुछ वेख्या है। मेहनत होंदी है उन्होंने वास्ते अपना इखलाक बनाना पैंदा अपना व्यवहार बनाना पैंदा है। वालिद सरदार साहब कामयाब क्यों सी वो इस वास्ते कामयाब सी
ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ, ਆਪਣੇ ਯਾਰਾਂ ਦੋਸਤਾਂ ਵਾਸਤੇ ਕੰਮ ਨਹੀਂ ਸੀ ਹੋਣੇ, ਉਹਨੂੰ ਇਜਤਮਾਈ ਤੌਰ ਤੇ ਇਲਾਕੇ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕਰਦੇ ਸੀ ਤਾਂ ਰਿਜ਼ਲਟ ਮਿਲਦਾ ਸੀ। ਉਹ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਵੀ ਕਹਿੰਦਾ ਸੀ ਕਿ ਆ ਕੀ ਬਲਾ ਯਾਰ, ਇਹਦੇ ਤੋਂ ਮੇਰੀ ਜਾਨ ਛਡਾਓ ਤੇ ਕਰੋ। ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਵੀ ਇਹੋ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਸੀ। ਜਦੋਂ ਮੁਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਅੱਗੇ ਕਦੇ ਉਹਨੇ ਖਲੋਤੇ ਕੇ ਆਪਣੇ ਹੱਕ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਹਕੂਕੇ ਨਸਲਾਂ ਵੇਚਦੇ ਉਹਨਾਂ ਵੋਟ ਕਾਸਟ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਉਹਨੇ ਹਮਨੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਜਾਨ ਦੇਣੀ ਹੈ ਤੇ ਇਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਦਾ ਬਣਾਇਆ ਹੋਇਆ ਸਿਸਟਮ ਹੈ। ਮੈਂ ਇਹਦੇ 'ਚ ਮੁਦਾਖਲਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਮੈਂ ਇਹਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਨਾ। ਇਹ ਇੱਕੋ ਬੰਦਾ ਸੀ ਉਸ ਦੌਰ 'ਚ, ਉਹਨਾਂ ਆਪਣੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਕੀਤੀ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗੇ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਸਮਝ ਤੇ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਸਮਝ ਦੀਨ ਦੇ ਮੁਤਾਬਕ ਹੈ ਉਹਦੇ 'ਚ ਆਪਣੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਬਾਕੀ ਕੁਝ ਗੱਲਾਂ ਨੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿ ਦੱਸਿਆ ਕਿ ਤਰੱਕੀਆਤੀ ਕੰਮ ਨੇ। ਮੈਂ ਅੱਜ ਤੋਂ 2-3 ਮਹੀਨੇ ਪਹਿਲੇ DC ਸਾਹਿਬਾ ਤੇ ਸਾਡੇ DPO ਸਾਹਿਬ ਵੀ ਇੱਥੇ ਸੀ, ਇਫਤਤਾਹ ਸੀ ਸਾਡੇ ਆਪਣੇ ਤਹਿਸੀਲ ਕੰਪਲੈਕਸ ਦਾ। ਉਸ ਲਈ ਵੀ ਮੈਂ ਆਖਿਆ ਸੀ ਕਿ ਅਸੀਂ ਬਹੁਤ, ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਅਸੀਂ 2.5-3 ਸਾਲ ਤੋਂ ਇਸ ਸੜਕ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਹੇ ਹਾਂ। ਅਸੀਂ ਜਨਾਬ ਜਦੋਂ ਆਪਣੇ CM ਸਾਹਿਬ ਕੋਲ ਜਾਈਦਾ ਤੇ CM ਸਾਹਿਬ ਰਾਸ਼ਨ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਸੀ ਆ ਜਾਓ ਜੀ 33 ਕਿਲੋਮੀਟਰ ਵਾਲੇ, ਆ ਜਾਓ 33 ਕਿਲੋਮੀਟਰ ਵਾਲੇ, ਕਿਉਂਕਿ 33 ਕਿਲੋਮੀਟਰ ਦਾ ਏਰੀਆ ਜਿਹੜੀ ਸੜਕ ਹੈਗੀ ਹੈ ਤੇ ਇਹਦਾ ਜਿਹੜਾ 70 ਕਰੋੜ ਰੁਪਇਆ ਬਜਟ ਹੈ, ਉਹਨਾਂ ਕਹਿਣਾ ਕਿ 33 ਕਿਲੋਮੀਟਰ ਆ ਜਾਣ ਤੇ ਅਸੀਂ ਤਾਂ ਆਪਣਾ ਨਾਮ ਹੀ 33 ਕਿਲੋਮੀਟਰ ਰਖਾ ਲਿਆ, ਲੇਕਿਨ ਉੱਥੋਂ ਸਾਨੂੰ ਹਾਲੇ ਤੱਕ ਫੈਜ਼ ਨਹੀਂ ਮਿਲਿਆ। ਹੁਣ ਤੱਕ ਕਹਿਣਾ, ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਮਾਯੂਸ ਨਹੀਂ ਹੋਏ ਕਿਉਂਕਿ ਸਮਝ ਰਹੇ ਸੀ ਕਿ ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਖਾਨ ਸਾਹਿਬ ਹੈ ਉਹ ਜਿਸ ਸਿਸਟਮ ਜਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਮੁਲਕ ਨੂੰ ਚਲਾ ਰਿਹਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਸੋਚ ਹੈਗੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤਰੱਕੀਆਤੀ ਕੰਮ ਜਿਹੜੇ ਆਖਰੀ 2 ਸਾਲਾਂ 'ਚ ਕਰਾਣੇ ਨੇ। ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ, ਹਾਲਾਂਕਿ ਸਾਡੀ ਅਹਿਮ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਇਸ ਇਲਾਕੇ ਦੀ ਸੜਕ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਕਮੋ ਬੇਸ਼ ਕਮ ਅਜ਼ ਕਮ 100-150 ਦੇ ਅੱਜ ਜਿਹੜੇ ਨੇ ਮੁਨਸਲਿਕ ਹੈਗੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮਿਹਨਤ ਰੰਗ ਲਿਆਈ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਮੈਂ ਅੱਜ ਤੋਂ 2.5-3 ਮਹੀਨੇ ਪਹਿਲੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਸੀ ਕਿ ਤੁਹਾਡੇ ਇੱਥੋਂ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਮਿਨਿਸਟਰ ਨੇ ਮੌਸਲਾਤ ਦੇ, ਜਿਹੜੇ ਸੜਕਾਂ ਦੇ, ਸਰਦਾਰ ਆਸਫ ਨਕਈ ਸਾਹਿਬ, ਅਸੀਂ ਤਾਂ ਵੈਸੇ ਗਏ ਸੀ ਆਪਣੇ ਗਵਰਨਰ ਸਾਹਿਬ ਕੋਲ, ਉਹ ਵੀ ਮਿਲ ਗਏ। ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਭਰਾ ਤੇ ਸਾਡਾ ਕੰਮ ਕਰਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਸਾਡੇ ਬਤੇਰਾ ਕਹਿ ਚੁੱਕੇ ਹਾਂ, ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਸਾਰੀ ਸੋਚ ਹੈਗੀ ਅੱਜ ਇਹਨਾਂ ਨੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਸਭ ਕੁਝ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਜੀ ਸੋਚਦੇ, ਕਿਉਂਕਿ ਸਾਡਾ ਆਪਣਾ ਹਮਾ ਦਾਵਾ ਵੀ ਹੈਗਾ ਉਹਨਾਂ ਨਾਲ, ਆਪਣਾ ਇੱਕ ਤਾਲੁਕ ਵੀ ਹੈਗਾ, ਪੁਰਾਣਾ ਪਿਓ ਦਾਦੇ ਦਾ ਤਾਲੁਕ ਚੱਲਿਆ ਆ ਰਿਹਾ ਹੈ, ਸਿਆਸੀ ਤਾਲੁਕ ਵੀ ਹੈਗਾ। ਮੈਂ ਉਸ ਸਮੇਂ ਤੇ ਵੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਨਾਰਾਜ਼ਗੀ ਵੀ ਕੀਤੀ। ਮੈਂ ਜੀ ਸਾਡੀ ਨਾਰਾਜ਼ਗੀ ਤੇ ਜਾਂ ਖਤਮ ਹੋਣੀ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਇਹ ਤੁਸੀਂ ਅੰਦਾਲਦੀ ਰੋਡ ਦੇ ਦਿਓਗੇ। ਉਹਨੇ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈਗਾ ਕਿ ਜੀ ਇੰਨੇ ਫੰਡ ਨੇ, ਸਾਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੈ ਕਿ ਪੰਜਾਬ ਦੀ ਹਾਈਵੇਜ਼ ਵਾਸਤੇ ਕਿੰਨੇ ਫੰਡ ਸੀ। ਬਹਰਹਾਲ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਵਰਲਡ ਬੈਂਕ ਦੀ ਗ੍ਰਾਂਟ ਹੈ, ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੋਵੇਗੀ ਕਿ ਇਹਦੇ 'ਚ ਪੂਰੀ ਦੀ ਪੂਰੀ ਮੁਕੰਮਲ ਸੜਕ ਬਣ ਜਾਏ। ਮੈਂ ਜੀ ਨਾ ਬਣੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਅੱਧੀ ਤੇ ਬਣਾ ਕੇ ਦਿਓ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਕਿ ਇਹ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਦਸੰਬਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਇਸ ਸੜਕ ਦਾ ਇਫਤਤਾਹ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਭਾਈ ਜੀ ਇਹ ਗੱਲਾਂ ਤੇ ਹੋ ਗਈਆਂ ਸਾਡੀਆਂ। ਗਵਰਨਰ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਤੋਂ ਤਕਰੀਬਨ ਕੋਈ 20 ਫੁੱਟ ਦੂਰ ਬੈਠੇ ਸੀ। ਮੈਂ ਜੀ ਉੱਠੋ ਹੁਣ ਗਵਰਨਰ ਸਾਹਿਬ ਕੋਲ ਚਲੋ ਗਵਾਹ ਤੇ ਬਣਾ ਲਈਏ। ਮੈਂ ਗਵਰਨਰ ਸਾਹਿਬ ਕੋਲ ਲੱਗਿਆ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਚਾਹਨਾ ਕਿ ਮੇਰੇ ਭਰਾ ਨੇ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਦਸੰਬਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰਾਵਾਂਗਾ। ਮੈਂ ਜੀ ਹੁਣ ਇਹਦੇ ਤੁਸੀਂ ਗਵਾਹ ਜੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਇਫਤਤਾਹ ਤੁਸੀਂ ਦੋਵਾਂ ਨੇ, ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਜੇ ਤੁਸੀਂ ਤੇ ਮੇਰਾ ਭਰਾ ਹੈ, ਤੁਸੀਂ ਦੋਵਾਂ ਕੋਲ ਮੈਂ ਕਰਾਣਾ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਜ਼ੀਮ ਸ਼ਾਨ ਜਲਸਾ ਤੁਹਾਡਾ ਵੱਡਾ ਮੇਨ ਜਲਸਾ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਤੁਸੀਂ ਸੜਕ ਬਣਾਓ। ਬਹਰਹਾਲ ਉਹਨਾਂ ਵਾਅਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ, ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਕਿ 100% ਮੈਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਹੋ ਜਾਏਗੀ। ਮੈਨੂੰ ਉਮੀਦ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ 100% ਉਮੀਦ ਜ਼ਰੂਰ ਹੈ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਪਣੇ ਦਸੰਬਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੁਹਾਡੀ ਸੜਕ ਜ਼ਰੂਰ ਮਨਜ਼ੂਰ ਹੋਵੇਗੀ। ਬਾਕੀ ਮੇਰੇ ਖਿਆਲ ਨਾਲ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਤੁਹਾਡੇ ਇਸ ਘਰ ਨੂੰ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਨਿਸ਼ਾਨਦੇਹੀ ਕਰੋ ਕਿ ਜੀ ਫਲਾਂ ਸੜਕ ਬਣਨ ਵਾਲੀ ਹੈ, ਫਲਾਂ ਸਕੂਲ ਬਣਨ ਵਾਲਾ ਹੈ, ਫਲਾਂ ਥਾਂ ਤੇ ਫਲਾਂ ਕੰਮ ਹੈਗਾ ਹੈ। ਵਜ੍ਹਾ ਇਹ ਹੈ ਕਿ ਮੈਂ ਵੀ ਇੱਥੇ ਜੰਮਿਆ ਪਲਿਆ, ਮੈਨੂੰ ਹਰ ਗੱਲ ਦਾ ਪਤਾ ਹੈ। ਤਕਰੀਬਨ ਸਕੂਲਾਂ ਦਾ ਪਤਾ ਕਿੱਥੇ ਸਕੂਲ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਕਿੱਥੇ ਸੜਕਾਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ, ਕਿੱਥੇ ਸੋਲਨ ਚਾਹੀਦਾ, ਕਿੱਥੇ ਪਾਣੀ ਚਾਹੀਦਾ। ਹੁਣ ਤਕਰੀਬਨ ਸਾਡੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਹਰ ਪਿੰਡ 'ਚ ਵਾਟਰ ਆਪਣੇ ਜਿਹੜੇ ਮੈਨੇਜਮੈਂਟ ਆਪਣੇ ਟ੍ਰੀਟਮੈਂਟ ਪਲਾਂਟ ਬਣ ਰਹੇ ਨੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਸਾਡੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਇਸ ਇਲਾਕੇ ਦੇ ਹਰ ਪਿੰਡ 'ਚ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਇੱਕ ਪਲਾਂਟ ਜ਼ਰੂਰ ਲੱਗੇਗਾ। ਜਿੱਥੇ ਵੱਡੇ ਪਿੰਡ ਨੇ ਉੱਥੇ 2-3 ਵੀ ਲੱਗਣਗੇ। ਹੁਣ ਇਸ ਪ੍ਰੋਸੈਸ 'ਚ ਸਾਡੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਕੋਈ 30 ਕੋਈ ਐਸੇ ਪਲਾਂਟ ਹੈ ਨੇ ਜਿਹੜੇ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 2-3 ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਲੱਗ ਜਾਣਗੇ। ਸਾਡੇ ਕੋਲ ਤਾਂ ਜਿੱਥੇ ਵੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਨਾ, ਅਸੀਂ ਬਗੈਰ ਤੁਹਾਡੇ ਦੱਸਿਆ ਕੰਮ ਕਰੀਦੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਵਾਰਡਾਂ ਦੇ ਕੰਮ ਨੇ, ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਜਿੰਨੇ ਵਾਰਡਾਂ ਦੇ ਕੰਮ ਅਸੀਂ ਲੈ ਰਹੇ ਹਾਂ ਨਾ,
शायद है कि पूरे पंजाब च या पाकिस्तान च शायद गिने चुने बंदे होंगे जिहड़े लै रहे होंगे, लेकिन मसले मसाइल ही इन्ने ने कि उन्होंने तो पूरा नहीं उतरिया जा सकता। अज राजा जंग असी सतह करके आए हैं, 1400 फुट पाइप दे के आए हैं, लिलियानी भी इसी तरह पाइप पहुँचाए ने, जेड़े अपने सूई गैस के काम ने इंशाअल्लाह ताला जेड़े जिस तरीके नाल महकमा कर सकता है ना वो असी कर रहे हैं। तो नवे फंड के जरिए जोड़े होने ने जो फंड मिलेगा ना तो इंशाअल्लाह ताला कोई भी इस मसला इस शहर का बाकी नहीं रहेगा। असी इस शहर के भी तो आखिर च भी तुहाडे क्योंकि असी तुसी इज्जत दी है असी उनके जवाब दें। बाकी किसी की कोई दिल दर्द होवे कोई ऐसी गल मेरे तो हो गई होवे तो वो मैं माजरत खां के मैंने भी माफ़ करना, इंसान है, मेरे को गलती हो गई तो माफ़ करना। बहुत मेहरबानी, शुक्रिया। पाकिस्तान जिंदाबाद, इमरान खान जिंदाबाद। अब मोहम्मद अफजल खान साहब की टीम से गुजारिश है कि वो लाइन अप हो जाएं, चूँकि ये तकरीब हल्फ बर्दारी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मुसम्मी बतौर कोर पैदा किशन ताजर इत्तेहाद करियाना मर्चेंट सदर दिल से हलफ उठाता हूँ कि मैं अल्लाह की वाहदानियत और हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खातमुन नबिय्यीन होने पर मुकम्मल यकीन रखता हूँ। मैं ताजर बरदरी की तरक्की और फलाह बहबूद के लिए अपनी तमाम सलाहियतें बरवे कार लाऊंगा और मरकजी ताजर इत्तेहाद के क़वाइद ज़वाबित की मुकम्मल पासदारी करूँगा और अपने मफादात को ताजर बरादरी के मफादात पर हरगिज़ ना दूंगा। बतौर अहदेदार जो मसला भी मेरे रूबरू पेश हुआ उसे पूरी ईमानदारी और गैर जानबदारी से हल करूंगा। मैं इकरार करता हूं कि ताजर बरादरी करियाना मर्चेंट कोर राधा किशन को दरपेश मसाइल के हल के लिए अपनी तमाम कोशिशें बुरे कार लाऊंगा और ये भी इकरार करता हूँ कि मरकजी क़यादत का पाबंद रहूँगा। दुआ है कि अल्लाह ताला मेरा मददगार और हामी नासर हो। आमीन सुम्मा आमीन।